مرچی ما پلانی کو کوہ آگے، چونکہ پلان میں پکنک و شکار ہے گا۔ مارا گاڑی گوں تقریباً بچک منگشی پیشوک و داروکا لوڈ کناں رواں۔ اور وشتریں گپ ایشیں کہ شپا میں وپسگ ءِ بھی ارادہ استیں۔ من زیادہ تر کوہ آتکگوں، مطلب، صبح سرا اتکگوں، شپی وپتگوں اور دومی روچ شتگاں۔ بیگہ رندے من ہوش نہ کن، چچو سالا رند بارے من بیگہ اتکگوں، شپا وپتگوں کوہ، پد دومی صبح شتگاں۔ یک نوکیں ایکسپیرینسی بوگا۔ تقریباً منا ماہ بھی میں اتکگوں علاقہ، 3 ماہ چھٹیاں لوگا ہچ ٹائم پاس نہ بوگا۔ نہ نیٹی است، نہ دگہ ٹائم پاس است علاقہ تو، بس بیگہ سنگتانی کرا ٹائم اسپینڈ کی۔ وھدے کہ کوہ روگ ءِ موقع کیت ایں، گڑا موشی پشتا کنزینے، فی الحال شیں کہ سنگت داروک پیشوک جنگا ہاں، ما نشتہ ویڈیو بنائینگا ہاں۔ فی الحال مردم کاراں کن، ہرچی بھی رندا۔ ہاں گنڈل چنگا ہے تو پیشوک ہے؟ ایشیں کہ منا اے جاگہ بارا معلوم نہیں۔ چونی من ساری ادا اتکگوں، بلے من نزانی کہ اے جاگہ را چے گوشاں۔ دیما یک جاگہ کیت ایں، آرا شانتلو گوشاں، پدا ایشی کر کشا تاس شوقیں پکنک پوائنٹ۔ اے جاگہ مردم زیادہ نیا ہاں، ہما وھد کاں کہ داری پیشوکے جنگے بھی، کہ شپا مردم واپسی ارادہ کن یا کہ شکاری، جیسا کہ مرچی ما ہاں۔ باقی ما میں کہرا جسکو غلام حیدرا، مارا کماشیں چو مردے گوں، آئی گوں پرشان۔ بڑوئی، بڑوئی آپ ہے۔ ٹلوئی آپ۔ تو ٹلوئی آپ؟ بڑوئی آپ۔ بڑوئی آپ ہے۔ بڑوئی، بڑوئی آپ ہے۔ آپ جلاں یا کور روگاں چودا۔ ادا کسانی کسانی تقریباً 10، 12 قدم دیما برے، ادا الگ لوکیشن ہے، یک وتی یک نام ہے۔ فی الحال ہمیشی وجہ پیشوکے چنو آئی ہے۔ لال جان چچو سر چتا؟ پنچ شش، ہاں۔ تو ٹھیک ہے۔ چار پنچ مردم، پنچ شش آئے، پنچ شش تو۔ آسرا ران چورا دعوت کا شپے 10 بجہ لوگا راستے تو واری کے۔ دیر کن۔ اے آرچی انچو ہمینگو گران دیتی، ابستان دیم آنگو شروع کن۔ بلیدہ یعنی امکانی است۔ بیا بسم اللہ لالی بیا۔ آ ایشے، جاگہ ایشے، جاگہ ایشے۔ حالانکہ ٹیم بنو انچو بے وھد نہ، 6 بجے گرماگی روچا، 8 بجہ نو تہار ماہ بی۔ مرچی شیں کہ جمر ہیں، چو دو سے روچیں جمر ہیں، بل مرچی مارا انچو لگا ہیں کہ اور ہی بھی، اور ہی بھی تو ما شغالی بوتا۔ گپ چو یہ وڑیں کہ مارچ کرا پکنک آتکگاں، شپا وپتگاں، مارا یک انچیں مردمے گون بوتا کہ آئی مارا ماہی گتا داتا۔ نو اے پکنکا آ چیز ما مس کتا، آ چیز گون نہ۔ باقی گپ چو یہ وڑیں کہ بلے ماہی مانگا گراں۔ نشتگاں، باقی ایشیں کہ موسم چو خطرناک لگگا ہے با، وڑ چو دگہ وڑیں۔ ایشیں کہ میں ہمراہ یا پہ دام جتا، غلام حیدر و نجی۔ غلام حیدر تو چہ ماہی بی ادا؟ ماہی مان نہیں با۔ انچو شما دل وش کنی واسطہ جنگا ایتے۔ نجیب گرمی کو مگو ملے آپا جانا شودی۔ او۔ اولا اے جاگہ اے کور، ہاں۔ اے یا برابر بیتگا۔ یعنی نو بور رہتے مطلب اے جاگہ؟ اے جاگہ اے کور برابر بیتا۔ کچھ کوری ہم جاستا۔ آ بردا دورا۔ کور بلکہ آپا برتا۔ ہمدا نزدیک آپ کرم کورے بنا نشتگا۔ آپ کے دستا۔ یکے گیتی، ہاں؟ بیچارانی کا۔ وتی کال بیگنگی شپی۔ آو۔ آو۔ تقریباً سے چار پیس درے میں ورگے واسطہ۔ شپاکو ادا واپس برکت۔ شوقیں جگہ ڈن بچو دا پیشو۔ پکنک جگہ۔ ترمپ آؤ۔ چونیں جاگہ بھی غلام در جوڑ کو۔ آؤ۔ بلے جمر یار، تیرے واجہ۔ جمر اللہ، ما اللہ، جمر آئیں، دست زائیں با کوہ طرف۔ ہاں، بہت کوہ۔ کوہ اور نہیں۔ تئی جاگہ بھی برکت سیٹ ہے نو۔ بلے غلام ہے دل جاگہ مٹ نہیں۔ ہاں؟ کون سی کاوہ جاگہ صاف کنے، بلے تئی جاگہ مٹ نہیں۔ تاؤ۔ چھوٹے ترو تھی۔ یہ بات بولنا پڑے گا۔ بارش برو، بارش، بارش، بارش۔ ویسے تنگی تو مغرب بانگ نہ بوتے، بلے گپ چو یہ وڑیں کہ جمر یہ نا۔ روچ تہار ہیں۔ فی الحال درائیں لگیں دے رکھے سامان گون کورے سرنڈ میں چیزاں ترتیب کنا وراں۔ ہرچی بھی نو صبح۔ غلام دے تو چائے پر کتا، ہاں؟ ما کس کے نوارت دوش ترا؟ ما نہ، ما کس میں جانا بوتا۔ شوئے گا بوتا؟ اے کم و باز ہستا۔ مزہ والا گپ اش انت کہ دام تیوگیں شپا آپا بوتا، انو دارے کنا۔ یک ماہی مانتی۔ یکی جن بلائیں کورا، یک ماہی تیوگیں شپا۔ ماہی بھی نبو ورای۔ بیا لاتی پر کا بندنے روان نے۔ ہمیشہ پر چنا کا بندی، ہرچی بندی۔ اے میں پرانی آس ہیں۔ دو پرانی اس کنے غلام در؟ آئی جا۔ دوش کی۔ یہ جا آس ہیں۔ یکی اونا جی سیرو نہ کا۔ آؤ۔ ما او جاتی نہ کنا۔ اے۔ آہا۔ پرانی شمے تیار ہیں، غلام در کشتگاں۔ سور، سور، من دل سک مانے، ولی مردم دانیا۔ تقریباً مردم چونڈی بسندی۔ ہاں؟ ہاں، سالی بہار کو چمبن داتگنتے۔ شما دار چے تا؟ بھائی۔ واٹیشن دار چیت ما ورگوا۔ فی الحال منا گونن چائے۔ ما ادا نشتوں آپ لمبا۔ وشی نظارے۔ یہ گلزمین پشت و فراوان، واجہ سبز و صافین آسمان۔ ابر کایاں چہ سماوات، ہور گواران جمبران۔ ہاں لال جان، تو ریڈی ہے برن نو؟ ہاں؟ ہاں، غلام حیدر نو روگے؟ ہاں لال، روگے نو؟ زہیرو کے بولے بجن راہ شلے؟ تو زانے؟ زہیرو کے بجن؟ ریموٹ منا دے۔ ریموٹ ہے۔ تو نادان کن یار۔ ہاں، ہاں، تھوڑے سا۔ بورسگی نہیں؟ یا نہیں، بجنے۔ یک کپ۔ کمو مچین نہ، کمو اندیم آ۔ ہمیشہ ما جنزگاں دیم پہ لوگ نیمہ، بلے ماشاءاللہ موسم مرچی آہا اور کم کم شنزگاں گاڑی میشیں۔ قوم میں مرچی اے بلاگ تا چمدا، امید کناں کہ شمارا دوست بو، دوست بو چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، دیمتر ہم شیئر بکنے۔ ما انو فی الحال ادا اوشتاتگم تاسا۔ اور کم کم ما شنزگاں، شما منی پشتا دیست کنے۔ ما جنزگاں دیم پہ لوگے نیمگا۔ باریں اے سیاہ غور کنے پشتے۔ چالاکی کتا وا۔